اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ݙال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ دوستو السلام علیکم، میں تہاݙا خادم غلام اکبر سہرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ دوستو کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ امن سکون دے وچ ہیوے؟ سردیں دا حال کیویں ہے؟ یار ساکوں تاں سردیاں ہن لڳیاں پئین، پالا لڳدے، ٻڈھے بندے ہیں۔ تساں ماشاء اللہ نوجوان ہیوے، تندرست ہیوے، سدا سلامت رہو۔ دیر آیا درست آیا۔ اڄ تاں ہک بڑی خبر، بڑی ڳالھ، کہیں دے گھر پریشانیاں تے کتھیں خوشیاں۔ جیو میرے کپتان، جیو میرے کپتان، جیو میرے کپتان۔ میرے کپتان نے چھترول کیتی ہے۔ کنے لوگیں دے اتے؟ جیڑھے پارٹی دے وچ پیراشوٹ دے ذریعے آئے۔ خان انہیں لوگیں دے اتے چھترول کیتی ہے جیڑھے لوگ پیراشوٹ دے ذریعے پارٹی دے اندر آئے۔ پارٹی کیڑھی؟ P T I. آئن نا فصل بٹیرے، فصل کھاوݨ واسطے 3 سال بڑے مزے کیتے نے۔ سݨݨ اچ اے آئے دوستو، خان صاحب نے نوٹس گھن گھدے جو پراݨے کارکن، او جیڑھے محنت کریندے ہن، او کتھاں ہن؟ او لوگ کتھاں ہن جنہیں میری پارٹی دا وجود بݨائے، جیڑھے ہر وقت، ہر ٹائم میرے نال رہن؟ پی ٹی I دے او پراݨے کارکن، انہیں تمام دوستیں کوں مبارکباد۔ اوکھ ہݨ انہیں واسطے ہے جیڑھے پیراشوٹ دے ذریعے آئے، جیڑھے لوگ پیراشوٹ دے ذریعے آئے، 3 سال مزے کیتے نے، بڑیاں تصویراں شصویراں چھکوائے نے، بڑے اپݨے عہدے دے اعلان کیتے نے۔ ہݨ دوستو، انہیں دا کیا تھیسی؟ اگر پراݨے حقیقی کارکن، عہدیدار بحال تھی ڳئے، ولا پارٹی منظم تھی ڳئی، تو انہیں لوگیں دا کیا تھیسی جیڑھے پیراشوٹ دے ذریعے آئن، جنہیں دیاں خواہشاں ہن، جنہیں دیاں آرزوآں ہن؟ اساں اپݨے سوتر کوں، ملیر کوں، مسات کوں، بھرا کوں، رشتہ دار کوں P T I the ticket ݙیویسوں، چیئرمین بݨویسوں، وݙے عہدیاں دے اتے گھن ویسوں۔ جے جے کار ہئی، دھو دھا ہئی، شور و غل ہا، کپتان ستیاناس کر ݙتے۔ ویسے ایں مبارک دے حقدار کے پی کے دے لوگ ہن، جنہیں خان صاحب کوں یاد ݙیوائے کہ حقیقی کارکن ہر پارٹی دی جان ہوندن، نہ کہ اے پیراشوٹ دے ذریعے آئے ہوئے لوگ۔ جیڑھے پیراشوٹ دے ذریعے لوگ آندن، او اونویں پیراشوٹ دے ذریعے پھر اݙ ویندن۔ سرائیکی دی مثال ہے، جیوݨی جی سکھلیندے۔ میرا خان، جیون او کے پی کے دے لوگ، وسن او کے پی کے دے لوگ، جنہیں تیکوں جی سکھلائیے، جنہیں تیکوں اے احساس ݙیوائے جو مین کارکن پارٹی دی اصل جان ہوندن، محنت کرݨ آلے کارکن پارٹی دی جان ہوندن۔ ہر وقت، ہر ٹائم پارٹی دے رہݨ والے لوگ پارٹی دی جان ہوندن، نہ کہ پیراشوٹ دے ذریعے آئے ہوئے لوگ پارٹی دی جان ہوندن۔ دوستو، اے ہے دوستو اڄ دی ڳالھ مہاڑ۔ فی الحال گھندے ہیں اجازت۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ ساکوں خوش رکھے۔ شالا وسدے رہو۔ جیوے ساݙا کپتان تے جیوے ساݙا سردار، جیوے ساݙا مہربان سردار۔ موجاں ہوسن پراݨے کارکناں دیاں، امید لڳدی پئی ہے اے پیراشوٹی آوݨ والے لوگ جیڑھے پیراشوٹ دے ذریعے آئن، اݙ ویسن۔ شالا ایویں ہووے، بھراوو وسدے رہو۔ اگر ساݙی اے ڳالھ مہاڑ تہاکوں چنڳی لڳے، اساں دوستیں کنے ساݙی ایہا ریکویسٹ ہوندی ہے کہ ساݙے چینل کوں اگر سبسکرائب نیوے کیتا تاں ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو۔ اگر بیل آئیکن کوں نیوے دبایا تاں بیل آئیکن دے بٹن کوں وی دبا چھوڑیسو جو ساݙی نویں آوݨ والی ویڈیو تساں تک پہنچ چکے۔ دوستو، اپݨا فیڈ بیک ݙیوݨ نہ بھلسو، اپݨی رائے ݙیوݨ نہ بھلسو، کمنٹس وچ ضرور لکھسو۔ ساݙا پروگرام اچھا ہے یا نہیں؟ اساں ایں پروگرام کوں وسیع کرݨا چاہندے ہیں، ترتیب وچ آݨنا چاہندے ہیں۔ تھل دامان دی پوری ٹیم کوں ݙیو اجازت۔ اے ہک جملے دے نال، غمخوار سفیل دا تھاں ہاویں، غمخوار سفیل دا تھاں ہاویں، ہݨ ٹھیک اے ٻالیں ہا با تھئیں۔